أبي أحمد أزليغو بتعمي زقرم تنقلاتو نبعلو تكمتلاتهم أبعلم كم سرايت إثيوبيا زحير لن هناكو ني عالم مراحتي نكون زقبانا ينام بغل عالمنا تدليتيم هبوب تدلي مركونيا فيلد مارشال برهانو جلام إثيوبيا نتعمونغو راشان يوكرين زكار زلوغ بعلب نخركبلو نايشم قلنا تراخ تتصاد قربت مهانات قلت دكتور ماي مسموقهم إثيوبيا حنت خابتن أب عالم زعابي سرناي اتقرب كوينا لام أبيتشم أنا أب عالم زقرم قطبا وعبيد كم زمزقبنا هابتا ما تهاجرات عالم ينغرنا لو إثيوبيا جنا يترداكم من زلوم كنا نقع هابتا ما تهاجرات مسكر على نمبر بغاز بي إثيوبيا مسكيرو ترجم يقولون أمانو نحنا نبرت قالنا دكتور ماي أنا نايم لما تقالني لمينا السمر اللي عود لما نايم بيت مغري نتغاوش تهاجر زركب عطاو تراي أوريت كيرو قادات صرخ حتى نزغل مبر صرف تانا بشت أراي كاب إمارات لمينا زوم صوباجات عمل كتوكمني أبزي ما نمك حتى نمثل يقولون صايم لما عملي عود لما نابيتشم تدافرو زيرخ وزيبولو حدا جزا أبتا قراب تشات بالكاسيتو سب نحاد حلو ندات فالسه فلست تخيل اللوخي بلنا زبل عشمرا زلوا درفنيراتهم أبي نتيدافرو ملسخب عم ميديام سوته زومنا زوفر ناي فلس متكال زباج ولنا زلو أسمعهم نتسابي رقفالو سابي قتلو علو زبلو كبو حدو تفلسي أما غابرو مسلالي تاكمي أبت تزاربو مقرم زرباتات تأكيبوم ناي كوميدي مسحف ما أخولو نيرم تمرت غمزيت أقبه ولا تعشاب عيون ودي إوادة بلو نحادت تقبر الرساسي أبزة تخلو فلسي بخمي تأمري تسلال كونيل كاب محتاتكو أبي ناي تمرت مهي منت أقمت رايزي كونه أمرو بعابي تعيدي كترات ركا زخل زغنا زي أبلع لزلون مأتو باقراوند أمبر نايلوم زعبا ناسي اتابي بموغل حدمت ناي برهانو جلاز زرقو بزعبا قداي جنرال مقبي زفترلو شقرن أبوات إنوزلو حدقنيات تنقلات النمقلعيو زغباركم تغاتاتل تنام سكادرون عاركي ودون توتو نعاسكا قرفا بلاليك ساب زفلتو تعزب ود حرام زي تحل الرادار بيتشو انت عاقم الله بزي كام فكر كبتنا بلو كل تعين نسر السالة كم قدما قربت يا زلات أنا يموت كابعش مارتيلا لغير لك قبابل هاي تقبابل برهانو جلا جنرال مقبي بهاند بزخص السلامة من الزرقها حيلتات ጸጥታ ትግራይ ነቲ መግለጽ ናያቢ ናያፍ ሁለምታን ተኮይኑ መረምታ ይገበረሉ ይቅሬታውን ሕተቱ ለዝብል ተሪር መግለጽ ምሰውጸ አቢ ከም አሞሉ ንብርሃኑ ጅላ እቲ ጽሑፍ ካብ ገጻት ማሕበራዊ ሚድያ እለይሉ ምስ አዘዞ እኖ የሕፊርዎምን አዋሪድዎምን ከይፈተውነት ብተንኮል ተዘርጋሕ ጽለም አልዮም ኣለዉ ተኾነ ይቅሬታ ዝባላይ ሓተቱን ስለምንታይ እቲ መግለጽ ከም ዝወፀን ስለምንታይ ከም ዝሰረዝዎን زغون مبريتو هابون شغون مبركا بوزحات من جتات كم زائرنا اتابي بزعبا جنرال مقبين حيلتات فانو وديون يعطيون مريحون اوايدون يواقعنا له تبل مقلاتي كبيس ساعبين وي باك فاير فتيران وبعلو خطعنو مستعزبة كيف توي كسر ذاتك ديدو مغنياتو حيلتات تقراي انصار ابز غنعامس فانو تلافينوم يواقعنا له سلازا سمعت سرايت بلتقنا رعدن نايمورال ورقات تسامعوه كبيدنو فتيراتو ليام أبغن بزعبا جنرال مقبي سلامنتاي بولك ونبينو خطقع مريت زبل حتقنا مسارتاو تحتيام تذكرون تقانكم جيتاتشو ردا كام مقالة هادي من عدي سابا مسبررة نابو خوانا نمحبر الدبلومات بزهابو مقلاتي قالوا وحدات بتعم وحدات جنرالاتن كام مرحة حوحاتن مش شعبيا ركبن دا قبرو علوان منقس بمقبر أنصار سرعة أبي وقخ والعزدري سباتا لو إلنيرو تانيه دما أبريوت قريبو أسما زرزرنايتو مش شعبيا السرعو دهري كلت الصومن كبكي مغنياتو تمستير حبريتا ناتيت رايزي كوانا كالو زرقا قطرو حبريتا ونسلزلو دمامير كبكي لنيرو جنرال تادسة كم جيزيو بريزنت كشيامي مستباهلة دما أقدمو حدو ويديت كسرح كمزلو آبي تنقل كفحز جمرم نسا دما مس جنرال تادسة عبزكي لزرب آبي نتادسة ورده نسخا قدم بريزنت كوين كابوغع مشيامكا كم قدمو خونا تقدم كاتفتسمو مزلكا نقرات كترئينا لك زبل مستراو علي جيرو حدا خابوخا انت دا جنرال تادسة بريزن زخون كوينو اتي ناي جنرال تادسة ورد بوتا خطوكو زغل جنرال مقبي هايدا خون سلا زغل
ኮኔልካ ንጀነራል ምግበይ ካራክተር አሳሲኔሽን ጌርካ ብፕሮፓጋንዳ አጥዕካ ናብ ቦታ ስልጣን ዘይመጸሉ ኩነታት ምፍጣሪ ተሓሲቡ እንተኾነ እዛ ጉዳይ እዚያ ዋላ ብደገፍቲ ናይ በዓል ጌታቸው ዝነበሩ ከይተረፈ ከቢድ ቁጣዕ ፈጢራም ምክንያቱ ነቲ ህዝቢ ትግራይና ኣምሓራን እቲ ኣሰላልፋ ድንግርግር ከም ዝበሎን ኣብ ሰራዊት ብርሃኑ ጁላ ድማ ብርቱዕ ራዕድን ፈርሕን ፈጢሩ ክሳዕ ኣብ ዝካየድ ዘሎ ወፍሪ ሓድነት ተሰምየ ሰፊሕ መጥቃዕታት ፋኖ ሰራዊት ብርሃኑ ጁላ ሰብ ዘይብል ክሳራታት ይወርዶ ከም ዘሎን ብርክት ዝበለ ሰራዊት ብርሃኑ ጁላ ድማ ብዘይውግእ ኢሉ ዝህብል ዝማረ ከም ዝብዝሑ ናቢ ዝገደደ ኣጣጣ የእትዎ ይርከብ መዓስ ዘጥራይ ኣብ ህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ከይተረፈ እቲ ጀነራል ታደሰ ወረደ ምስ ኣብ ተሰማምዖ ምስጢራት ጥርጣረታት ፈጢሩ ኣንጻር ጀነራል ታደሰ ወረደ ከቢድ ወፍርን ዘይተቐባልነትን ፈጢሩ ከም ዘሎን እዚ ድማ ንሓይልታት ጸጥታ ትግራይ ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ዝሸመሞምን ጀነራል ታደሰ ኣብ መዋጥር ዘእትዎ ዕማም ከም ዝተዋህበ ገጢሞሞ ከም ዘለው ይዝረባሎም ገለ ካብቲ ኣቢ ንጀነራል ታደሰ ወረደ ከተግብሮ ጽበየሎም ዝጥርጥርዎ ዘለው ድማ ወዲ ወረደ ስልጣን ንኽወሃቦ አንጻር ሻዕብያት ተሪር መርገጽ መሓዝን ዝጸንሐ ርክባት ምብጥጣስን ነቶም ላዕሎት ኣዘዝቲ ናይ ጸጥታ ሓይልታት ብምስምስ ብዲዲኣር ምስልባት እቶም ንሕወሓት ይድግፉ እዮም ዝበሃሉ ኣዘዝቲ እንተተኻይሉ ብጥሮታ ምብራር ተዘይተኻይሉ ድማ ሪሻፍል ገይሩ ብቦታታት ክበታትኖም ናይ ሕወሓት ኣባላት ኣብ መንግስታዊ መዋቕር ዝቆጻጸርሉ ናይ 50+1 ሕጊ ምስራዝ ጸጥታን ፖሊስን ምምሕዳራዊ ትካላትን ዘለዎ ሓለፍቲ ካብ መሓውራት ሕወሓት ምቡልቋር ከም በዓል ጀነራል ተኽላይ ኣሸብር ወዲ አንጥሩ ካልኦት ሓይልታት ጸጥታ ኣባሪሮሞም ዝነበሩ ኣዘዝቲ ኣርምታት ናብ ቦትኦም ምምላስን እቶም ጌታቸው ብደብዳቤ ኣባሪሮዎም ዝነበረ ጀነራላት ካብ ስርሖም ዝቕየሩሉ ኩነታት ምፍጣርን ካልእ ዝርዝራዊ ምስጢራት ከተግብር ከም ዝተዋህበ ይዝውሮ ዘሎም እዛ ኣቢ ክፃወታ ዝኽእል ቁማር በዓል ደብረጽዮን ዝመረጽኩሞ ፕሬዚደንት ገይረልኩም ኣለኹ ሕጂ ኸ እንታይ ኢኹም ክትብሉ ብዛ ዓይነቱ ንሓድሕዶም ዝጋጨውሉ ኩነታት ክፈጥር ምዃኑ ዝግመት ነገር እዩ ሕወሓትን ሓይልታት ጸጥታ ትግራይን ድማ ብቐደሙን ንጀነራል ታደሰ ዘይኣምንዎ ስለ ዝነበሩ ነቲ ንድሕነቶምን ውድቦምን ኣብ ሓደጋ ዘእቱን እቲ ኣቐዲሙ ብጌታቸው ረዳን ጀነራል ጻድቃን ተሃንደሰ ሽርሒ ማለት እቶም ጌታቸው ብደብዳቤ ዘባረሮም ንኣብን ረብሓታቱን ዘገልግል ጀነራል ታደሰ ስቑኢሎም ንህይወቶም ኣብ ሓደጋ ከኣቱ ክርእይዎ ኣይኩሉን እዮም ኣብዚ ሻዕብያውን ሃገራዊ ስጋኣታ ንዝተወለደ ሽርሒ ኢዳ ኣጣሚራ ክትሪኤልካ ፈጺምካ ዘይሕሰብ እዩ እዚ ማለት ድማ ጀነራል ታደሰ ወረደ ገና ስልጣኑ ከይደልደለ ከቢድ ጸገም ክገጥሞ ምዃኑን እቲ ጉዳይ ናይ ፖለቲካዊ ቁርቁስ ጥራይ ዘይኮነ ናይ ህላዊ ሓደጋ ብምዃኑ ውግእ ክፈጥር ዝኽእል ሽርሒ ምዃኑ ብቐሊሉ ክንግምግሞ ይከኣል ኣብዚያ ደጊመ ኸዘኻኽራ ዝደሊ ኣብ ስለምንታይ ብፍሉይ ንጀነራል ምግበይ ዘጥቀ መግለፂ ኣውፂኡ ኸበቅዕ ዘይዝኾነ ይቕሬታ ምግባርን ማረምታ ምሃብን ስለምንታይ ነታ ብወቅዒ መግለፂ ዝገበራ ከም ትስረዝ ወይ ካብ መራኸቢ ማሕበራዊ ሚድያ ኣልይዋም እብዘይ ዘሎ ትግድል ናይ ኣብ ሽርሒ ንስኹም ከተኸታተልትና ከመይ ተንብብዎ ኣለኹም ተሳትፎኹም ኣይፈለና እንዳበልና ኣብዘ ዘለኹም ሰላምን ጥዕና ምሳኹም ይኹን ድሮን ታደሰ ሲመጣ ዛሬ እዚህ ነው ያለው አዲስ አበባ ዶክተር አብይ ጋር በዛ ጉዳይ ተዋዩ ይመስለኛል የሚዋዩበት ለመዋየት ጠቅላይ ሚኒስትሩም ያን ነገር አስቀምጧል ህግ ይሻሻላል ብሏል ከዛ በኋላ ከመጣ በኋላ የመጀመሪያ ዶክተር አብይ ጥያቄ መሆን ያለበት ብርጋዴር ጀነራል ምግብ ኃይል የሚባለውን ማፊያ ይዘህ አቅርብልኝ ጥያቄ ይላል የመንግስት ጥያቄ የሩሳል ጥያቄ እሱ እዚህ ቁጭ ብሎ ፋኖ አደራጅቶ እንዲህ ያለ ዘመቻ አድርጎ በመከላከያ ሰራዊት ላይ ጥቃት ከፈጸመ የፕሪቶሪያ ስምምነትን በግልጽ ስለጣሰ ሰውየው ተይዞ መቅረብ አለበት ነው። ይህን ሰውዬ ይዞ የማያቀርብ ከሆነ አቶ ማነው ጀነራል ታደሰ ወረደ ራሱ ማውረድ ነው እሱ መልሶ በወርቅ ዘረፋ ተግባር የተሰማሩ ሰዎች ናቸው። በህገወጥ ወንጀል የተሰማሩ ሰዎች ናቸው። ከኤርትራ ጋር የሚገናኙ ናቸው። እነዚህ ሰዎች ናቸው አላሰራ ብለውኝ አፈናቀሉኝ ያሉ ጌታቸው ረዳው ነው። ታደሰ ወረደ ሶሉሽን የሚያመጣ ለውጥ የሚያመጣ ከሆነ የመጀመሪያ ስራ ተግባሩ ምግብ ኃይልን ይዞ ማስረከብ ያለበት ራይት። ምግብ ኃይልን ለማያዝ በሚያደርገው እንቅስቃሴ ምግብ ደው ወዴት ይላል? ወደ አባቱ ማን ሻዕቢያ ጋር ሸሽተህ ስትገባ ሻዕቢያ ደግሞ የኢትዮጵያ ወንጀለኞች በጦር ወንጀል የሚፈለጉ ሰዎችን ይዛ ደብቃ በመያዝ ወንጀል ያኔ እንጋፈጣለን። ያኔ መልሰን እንገናኛለን። መልሰን የምንገናኝ ከሆነ ሻዕቢያ በኢትዮጵያ ውስጥ በጦር ወንጀል የሚፈለጉ ሰዎች ወንጀል ፈጽመው የሚሸሹ ሰዎች ደብቃ ይዛ የምታስቀምጥ ከሆነ ለመጀመሪያ ስራማችን ድሮንሶቹ ላይ የዚችን የሶስቷን ጂፒኤስ ቁጥር መሙላትና መላክ